بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكنه وردك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد نزيلك حيث متجهت رقابيك وزيفك حيث كنت من البلاد اللهم إنك ترى ولا ترى وأنت بالمنظر الأعلى وأن إليك المنتهى والرجاء وأن لك الآخرة والأولى وأن لك الممات والمحيا رب أعوذ بك أن أضل أو أهدى يا الله عظمت بتول کا صدقہ مجلس ادا قبول فرما عشرا محرم قبول فرما بانیان مجالس دے رزق مال عزت چ اضافہ مالک کہ اتنی بڑی تعداد محبان اہل بیت تشریف لائے آنن خدا بندہ دی ہر نیک آرزو پوری اس قوم کو محفوظ فرما اس ملک وچ محرم پر امن پر کائنات وچ مولا دا عشرا پر امن پر خدا بندہ پاکستان کو دائم و قائم را یا اللہ ایتھے امن فرما یا اللہ جو سنی شیعہ بھائی سننا دن ان کو سلامت را وارث تے ظہور تاجیل پر اللہم محمد و آل محمد صلوات پڑھو ایمان والے مقبولیت مجلس کی تے صلوات پڑھو مجلس صاحب کو سمجھاؤ ایام ازا آ گئے اے پیچھے چلے مضمون نہ کٹ اے خان صاحب والی بیت اے پیچھے چلا آوے مخصوصیاں پڑھنا میرا کام ہے آج تا میں گزرے نہ آئندہ احتیاط سلوات آج پھر مضمون ہے سارے مومنین سارے بانیاں وعدن تو جنگا نہیں پڑھتا میں کیا میں مخصوص دینا کتے رکھیں آج میں پڑھتا جنگ پیر اللہ آج بھائی بسم اللہ کرتے ہیں جڑا چند جنگا ہے انہا تو بیر عربی جادن خون علم این لام میم ہووے تا غازی مولا دا اللہ
ਨਾ ਲਿਖਿਆ ਜਾਏ ਤਾਂ ਰੰਜੋ ਗਮ ਮੌਤ ਦਾ ਖੂਹ। ਇਹ ਜੰਗ ਹੋਈਏ 9 ਹਿਜਰੀ ਚ ਯਾਰਾਂ ਹਾਰ ਕੁੱਲ ਜੰਗਾਂ ਬਿਤਾਲੀ ਹਨ ਰਸੂਲੇ ਪਾਕ ਦੀਆਂ ਅਲੀ ਦੇ ਦੌਰ ਚ 80 ਜੰਗ ਅਲੀ ਲੜੇ ਇੱਕ ਦਿਨ ਆਰਾਮ ਨਹੀਂ ਆ। ਇਹ ਕੁੱਲ ਜੰਗਾਂ ਬਣਦੇ ਨੇ ਰਸੂਲ ਅਲੈਹ ਸਲਾਮ ਤੇ ਅਲੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਦੌਰ ਦਾ 122 ਦੋ ਜੰਗਾਂ ਚ ਜਰਨੈਲ ਬਦਰ ਚ ਅਬੀ ਉਬੈਦਾ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾ ਹਮਜ਼ਾ ਤੋਂ ਵੱਡਾ ਫੇਰਾ 4 ਹਿਜਰੀ ਚ ਜੰਗ ਉਹਦ ਹੋਈ ਜਰਨਲ ਹੈ ਹਜ਼ਰਤ ਹਮਜ਼ਾ 120 ਜੰਗ ਚ ਰਸੂਲ ਦਾ ਜਰਨੈਲ ਅਲੀ ਉਹ ਜਿਹੜੀ 121 ਜੰਗ ਹੋਈ ਏ ਉਹ ਹੈ ਬੰਦਿਆਂ ਨਾਲ। ਇਹ ਜਿਹੜੀ ਬੀਰ ਅਲਮ ਦੀ ਜੰਗ ਏ ਇਹ ਇਨਸਾਨਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਜਿੰਨਾਂ ਨਾਲ ਕਾਇਨਾਤ ਦੀ ਪਹਿਲੀ ਤੇ ਆਖਰੀ ਜੰਗ ਜੋ ਮੌਲਾ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਲੜੀਏ ਨਾ ਪਹਿਲੇ ਹੋਈ ਨਾ ਮੋੜ ਹੋਈ ਨਾ ਹੋ ਸੀ ਜਿਨ ਸ਼ੈਤਾਨ ਦੀ ਔਲਾ ਉਹ ਸਿਰਫ ਅੱਗ ਚੋ ਅੱਲਾਹ ਪੈਦਾ ਇਹਨੇ ਦਾ ਮੂਹਰੇ ਸੇ ਆਲਾ ਇਬਲੀਸ ਇਹ ਸਿਰਫ ਅੱਗ ਦੀ ਪੈਦਾਵਾਰ ਨੇ ਇਨਸਾਨ ਭਾਵ ਪਾਣੀ ਅੱਗ ਮਿੱਟੀ ਇਹਨੇ ਦੇ ਵਿੱਚ ਕੁਵਤ ਸਲੀਮੀਆ ਵੀ ਹੈ ਅੱਗ ਵੀ ਹੈ ਜੋ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਹੱਥੇ ਚੜ ਬੈਂਦੇ ਉਹ ਅੱਗ ਬਣ ਬੈਂਦੇ ਜੋ ਰਹਿਮਾਨ ਦੇ ਹੱਥੇ ਚੜ ਬੈਂਦੇ ਉਹ ਇਨਸਾਨ ਬਣ ਸੁਭਾਨ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਰੱਖੇ 9 ਹਿਜਰੀ ਯਾਰਾਂ ਹਾਰ ਇੱਕ ਜੰਗ ਫਤਿਹ ਕਰਕੇ ਨਬੀ ਵੀ ਆਉਂਦੇ ਜਾਂ ਸਕਾਸਾ ਇਹ ਵੀਰ ਅਲਮ ਦੀ ਹਕੀਕਤ ਕਿਆ ਹੈ ਮਿਸਰ ਦੇ ਰਾਹ ਤੇ ਇੱਕ ਰਿਆਸਾ ਤੇ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਕਸੀਬ ਅਰਜ਼ਕ ਉਸ ਦੇ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਨੂਹ ਖੂਹ ਖਟਿਆ ਠੰਡੇ ਮਿੱਠੇ ਪਾਣੀ ਦਾ ਖੂਹ ਬਰਾਮਦ ਹੋਇਆ 70 ਸਾਲ ਸ਼ਾਮ ਇਬਨ ਨੂਹ ਦਾ ਕਬਜ਼ਾ ਰਿਹਾ 70 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਜਿੰਨ ਕਾਬਜ਼ ਹੋਏ ਜ਼ਮੀਨ ਜਲਾ ਦਿੱਤੀ ਨਸਲ ਆਦਮ ਖਤਮ ਕਰ ਦਿੱਤੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਜਲ ਗਏ ਲਸ਼ਕਰ ਨਾ ਰਹੇ ਯਾਰਾੜ 9 ਹਿਜੜੀ ਸਕਾ ਸਕ ਦੀ ਜੰਗ ਨੂੰ ਫਤਿਹ ਕਰਕੇ ਨਬੀਏ ਦਾ ਸੁਲਤਾਨ ਆਪਣੇ ਬਾਡੀ ਗਾਰਡ ਅਜ਼ਲ ਅਲੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਹਮਰਾ ਇਸ ਰਿਆਸਤ ਦੇ ਬੰਨੇ ਤੇ ਤਾਜਦਾਰ ਅੰਬੀਆ ਦਾ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾਹ
کریم رسول کرم کرن والا رحمت للعالمین ناکہ غضبات سوارن علی اسپ تابعیت سوارے مہار روکی سرکار علی جو ویکھ کے آدن اج میں پیر علم دا پانی پینا چاہنا جناب شور بلند ہویا جناتن شیطان دی اولادن کافر رحم نہیں نسل آدم دے دشمن پھر اے ہزاراں جانوراں جاں شکلاں بدل دے رحم انہیں چاہے دے اگر نہیں دیں دے تا ساڈا شفا چل دے اللہ کریم ہے بارش وسے سی آپ ہی پی لوائے گھوٹا سہی بار گنسوں مشیت اللہ دے مارم راز رسول اپنی ڈاچی دی مہار اڑائی موڑی جنے پیرے علم اللہ بھائی جی دے راو بھائی مجمع مولا توانو رنگ لاوے بھائی میں تا پہلی دفعہ توڑا مہمان بڑیاں الحمدللہ میں کو مولا اچھے لوگ آئے چلائے میں بے نیاز دا شکر ادا دیکھو آج کسے نو جن ہو جاوے نبے بھی ستا ہوندن کوڑے اے زیادہ جن بڑھنیاں نو ہوندن گھر دی چلی ہوئی بس لگدا نہیں سرا لڑ پائے گیا پھر جناب شاہ جی منے لائے ونیو نوری گول امام لائے ونیو شمس لائے ونیو سید جلال لائے ونیو کلندر لائے ونیو او اللہ دے بندیا آج جن کڈن کی تے یاد تے کو آج جی سید آتا پہلے سات دفعہ اپنے ہوتے آیت الکرسی چاپڑ جو تیڑے سر نتیب پھر 110 دفعہ یا علی کر کے اس دے سجے کانچ دم کر جن بھج ویسی موڑی سر مارے تب مکارے پیر علم دو مہار موڑی شکلہ زرد ہوگی ہاں ساتھی آنا میں دارین قربان کر آجل وادی اچھ داخل تھا ہے رسول چلیاں ہویا ہماما چلیاں ایک وادن عرب اچھ باد سموں جن دے نال اٹھی مروے اگ لگ گئی سہران الادش الحضر الامان الحفیظ شور بلند ہو سلمان آدھے قبلہ جنت جدن دے سو اٹھائی مردن بادشاہ کو انتظام کر نبی ڈاچی تو لتھا علی اسپ تابعیت دی زین چھڑی کسی پہ رزق دی زمین اٹھ کے قدوں میں میمنت لزوم میں نجیب العصمتین دا بوسا
میں ایسی مجلس پڑھنی ہے جہاں دی شیعہ تو زیادہ داد میں کو سنی برادری دے. میں چاہنا ساڈے بھائی آؤں اور فرزند نبی دے پتر دی عزاداری وچ حصہ لے کے نبی دے دربار وچ نہ لکھا. سامنے بہ گئے الاتش الاتش نبی یاد ہے گھبراؤ نہیں میں لڑن کسے نوں نہیں بھیجنا. مجمع پرے ہو گئے میں اٹھ کھڑا مت گھبراؤ. علم الکلام دا طریقہ ہے اج دی مسجد ذرا میں سہ لے کے پڑھسا ایک ریایت مڑ میں کربلا دے شہید پہنچ ونجڑے. میں گھنٹے تو زیادہ پڑھتا آیا میں گھنٹ نہیں پڑھا میں اپنے مجمع دی عزت کی. تساں ٹورا دے ہو تہاڈی عزت برکت سائن دیمنی ہے. نوکر دا کام ہے نوکری ایمان نال دے. میں ہاں حضرت امام حسین دے بچڑے دا فقیر جو دے میں کوئی تین بڑی سائن دی. میں اپنی ثانیہ زہرا بی بی دا بڑا ممنون ہاں اور محرم اے ہر بندہ فقیر بن کے رہے امیری تیرہ کو کریں آج فقیر بن. مٹ جا اے کربلا دا داخلہ ہے انہیں رہے جی میں کربلا چربی منت نہ لامی لالچ کریں اس عمل دی کوئی آسے بکھیڑے نہیں. اپنے دنیا کے کام کا جا کے گیت کر آفرین ہو جا سن دس دن تو قیدی اے زہرا دے پتر دا. اے اینی گزار گواہ بن کے رہے حسین دی شہادت دا. کوئی کچھ کے نہ کر غصہ جس مشن چ قائم رہے جو تیری ڈائری جو بار میں کرنے جاوے او سمجھے حسین مر نہیں گیا ہے. جزاک اللہ نبی اٹھ کھڑا جان دے سب کچھ علم الکلام دا طریقہ ہے. حضور آدن ہے کوئی میرا جان نثار جڑا پیر علم تو پانی لے آوے. ہما مردما سر پھرا گردا کانہم ملا رؤوسہم متیو. بزرگ ربائی پڑھن والا بچڑا جیونی متھے زمین چ ونج لگے سر تے جیویں پرندے باہنن آواز نبی خالی گئی رسول آ دیو چڑتے بہ کے پاٹے خان بڑن والے. ذرا میڈم ویکھو میں او نبی آ جد سد دا جواب نماز باجے بیچی باجے حجت نبی بھی حجت علی بھی حجت چودہ حجت خدا نہنو حجت اللہ اصا اللہ جا حجتا ہاں
انہاں دے بعد حجت الاسلام صدا ہون والا عقل تو کام تھے لقب اپنا جو تے اوتے پھٹ آوے معصوم دے لقب چوری نہ کر بغیر زمانہ ایک سیکنڈ قائم نہیں رہ سکتا دنیا کل کرے میں اپنے کو بھی یاد ہاں کچھ اللہ دے قہر تو ڈر رہے اللہ جا حجتا ہتھا ہے تا اپنے نانال ملا دیتے نا امام زمانہ دی تلوار دا شکار بان سب کو جاننا کیونکہ ہر شاید آئل میں ہو جا جلا چاڑا نہنو ہو جا جلا وعد نسا اللہ جا حجتا ہے فتوہ علی تیرے بندے دا پتر بن کے لے فتوہ اون دو دو دیوین دے جڑا سمجھ جاوے رسول آدے سر اللہ فی العالمین اللہ دا را دے جدی بھئی سبلک نبی تے محمد دے بغیر باجے بے اون دے سر اتے فتوہ تو لے دے جکو نبی آدے تو اللہ دا را دے اتنے پیودہ ذکرے حد تو نبات سواب زیادہ شاباش ریاضت کرو تواڈی جائے جیویں جی چاہے سنو تواڈی آمد کو میں سلام کردا کس طرح نبی تے امام دا ساتھ ساڈے ساتھ تے معصوم دے ساتھ دے کیا فرق علی پیا بندے جنگ نہروا دیگر دے بیلے فرات علی ابو تھی پر لی کا دیتی آدن مارے یاسر خاجہ ویسے کرنی عاشق نبی صحابی پاک جائے بطی داد کٹ سے او خجی علی جھنڈ چ نماز پیا پڑھ دے گھوڑا بھجاؤں کو آکھ جنگ چامنی تالی دی دعوت چار رکعتاں دا ٹائم باقی سے جلانا لے امارا دے اب ایس آمنی تالی سدین دے مسلح لپیٹ کے بغل چپایا آدے امار بھرا نال رلائی چال امار آدے نماز بندی پہ یہ آدے جندہ سادا آگیا جب تک جواب نہ دے مائے ہوندی نہیں آ بغیر نماز واجب کھڑا پڑ دے آج بار میں دا دور ہے جل اللہ تعالی فرج تیرا تے میرا مولا محافظ رہے کعبے دی چھت تو آواز آوے یا ایوہ الناس اجلس الالحق میں نماز کھڑا پڑھتا اگر زندہ رہی ہوں تا اللہ دا حکم کیا ہے نماز توڑنا در علمی کر پہلے میرے حجت صدقہ جواب دے پھر نماز مکمل نہ کر
ਜਿਹਦੇ ਸਰਦ ਦਾ ਜਵਾਬ ਨਮਾਜ਼ ਵਾਜੇ ਵਿੱਚ ਵਾਜੇ ਬੇਅਤਰਾ ਹੋ ਨਮਾਜ਼ ਚ ਆ ਜਾਵੇ ਬਾਦਲ ਕੇ ਵਿਰਾਸਤ ਨਹੀਂ ਸਾਡੀ ਵਿਰਾਸਤ ਬਹਿ ਗਏ ਨਵੀਆ ਦੇ ਜਾਓ ਪਾਣੀ ਭਰ ਆਓ ਨੱਕ ਤੀਨਾ ਮੋੜ ਬਾਸਾ ਪਹਿਲੇ ਰਸੀ ਜੰਨਤ ਦੀ ਦੇਸਾ ਆਵਾਜ਼ ਨਬੀ ਖਾਲੀ ਤੀਸਰੇ ਦਫਾ ਨਬੀ ਆਦੇ ਜਵਾਬ ਨਾ ਆਇਆ ਕਾਫਿਰ ਹੋ ਗਏ ਜ਼ਗਾ ਮੇ ਹੱਕ ਸ਼ੇਰ ਗਿਰਦਗਾ ਸੁਲਤਾਨ ਇਮਕਾਨ ਜ਼ੀਨਤ ਦਾਰੈਨ ਅਜ਼ਮਤ ਹਰਮੈਨ ਸਿਰੁੱਲਾ ਫਿਲ ਆਲਮੈਨ ਜੌਫੇ ਕਾਬਾ ਦਾ ਮੌਲੂਦ ਮੁੱਲ ਜਿਬਰਾਈ ਤਾਤੇ ਬੇਵਾਜ ਸਕਲੈਨ ਦੇ ਨਿਜ਼ਾਮ ਨੂੰ ਅੰਗਲ ਤੇ ਕੰਟਰੋਲ ਕਰਨ ਵਾਲਾ ਅਲੀ ਪਹਿਲੂ ਰਾਸਤੇ ਚ ਬਲੰਦਾ ਦੇ ਮੈਂ ਜੋ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਅਲੀ ਦਬੀ ਮਨਾ ਕੀਤਾ ਮੈਂ ਕੁਆਜ਼ਮਾ ਮਰ ਦੇ ਚਮਕਦੀ ਹੋਈ ਜਬੀਨ ਕੋ ਰਸੂਲ ਚੁੰਮ ਕੇ ਆਦੇ ਜਿੰਨਨ ਜੁੜ ਗਏ ਪਰ ਮੈਨਨ ਮੈਂ ਹਰ ਜਿੰਚ ਤੇ ਹੋ ਜਾਦਾ ਤਸਵੀਰ ਮਰਜਾਨ ਦਸਤ ਰਾਸ ਕਲਹੀਏ ਤਾਜੇ ਇਮਾਮਤ ਫਲਕੇ ਜਬੀਨ ਤਿੰਨ ਡੋਲ ਸਲਮਾਨ ਜੈਨ ਅੱਗ ਸਹਾਰਾ ਨੂੰ ਲੱਗੀ ਹੋਈਏ ਚੜਤਨ ਨਾਲ ਨਸਰ ਮਿਨ ਲਾਏ ਵਫਤੋਨ ਕਰੀਮ ਅਲੀ ਪੜਦਾ ਹੋਇਆ ਬੀਰੇ ਅਲਮ ਦੋ ਬਚਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ ਕਾਲੀ ਅੰਧਾਰੀ ਚੱਲੀ ਸ਼ੁਮਾਵਾ ਮਾਰ ਦੋ ਜਾਣੇ ਨਾ ਪਾਏ ਕਤਰਾ ਖੂਨ ਨ ਟਿਪਕੇ ਕਿਆ ਯਾਦ ਕਰੇ ਸੀ ਜਿਨ ਕੌਮ ਅਲੀ ਆਇਤ ਪੜੀ ਵਸ਼ਮਸ ਵਜ਼ੁਹਾ ਮੈਨੂੰ ਸਿੱਧ ਦੀ ਕਸਮ ਨਹੀਂ ਹੋ ਬੰਦੇ ਖੁਦਾ ਦੇ ਮੈਨੂੰ ਸ਼ਮਸੇ ਨਬੂਵਤ ਦੀ ਕਸਮ ਦਿਨ ਚੜ ਗਿਆ ਅਲੀ 400 ਕਦਮ ਅੱਗੇ ਤੁਰ ਮੋੜ ਉਹ ਅਨੇਰੀ ਸਰ ਹੋਈ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬਦਤਰੀਨ ਹਮਲਾ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਅੰਗਾਰੇ ਕੱਢ ਕੇ ਕੈਸੇ ਅੰਗਾਰੇ ਅਸਕਰ ਮਿਸਲੇ ਜਾਨ ਛੋਟੇ ਉੱਠ ਜੀ ਵਾ ਅਕਬਰ ਮਿਸਲੇ ਜਾ ਵੱਡੇ ਪਹਾੜ ਜਿਹੜੇ ਐਟਮ ਬਣਾ ਕੇ ਅਲੀ ਦੇ ਸੁਪਨੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਅਲੀ ਦੂਸਰੀ ਆਇਤ ਬੜੀ ਤਕੜਾ ਥੀ ਵੀ ਵਲ ਕਮਰੇ ਜ਼ਾ ਤਲਾਹਾ
ਮੈਂ ਕੋ ਕਸਮ ਇਮਾਮਤ ਦੇ ਚੰਦੀ ਯਾਨੇ ਮੈਂ ਅਲੀ ਨੂੰ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਕਸਮ ਆ ਸਰ ਦੇ ਬਾਲਾਂ ਚੋ ਅੱਗ ਪੈਰਾਂ ਹੱਥਾਂ ਦੇ ਲੰਮਾਂ ਚੋ ਅੱਗ ਆਗੀ ਅੱਗ ਅਲੀ ਕੋ ਗੁੱਸਾ ਨਹੀਂ ਨਰਮੀ ਨਾਲ ਅਲੀ ਆ ਦੇ ਉਹ ਨਸਲੇ ਸ਼ੈਤਾਨ ਫਿਲਹਾਲ ਤੁਹਾਡੇ ਨਸਲ ਦੀ ਬਰਬਾਦੀ ਦਾ ਅਲੀ ਦਾ ਇਰਾਦਾ ਨਹੀਂ ਆਪਣੀ ਤਬਾਹੀ ਔਰ ਆਬਾਦੀ ਦਾ ਖੁਦ ਫੈਸਲਾ ਕਰ ਸੋ ਕੌਨੈਨ ਦੇ ਮਾਲਕ ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਕੋ ਪਾਣੀ ਦੀ ਮਸ਼ਕ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਸ਼ਰਾਫਤ ਨਾਲ ਇਹ ਲਓ ਭਰ ਦਿਓ ਅਲੀ ਦੁਆ ਕਰਕੇ ਲਗਾ ਜਾ ਸੀ ਜਿੰਨਾ ਦਿਨ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਕਤਰਾ ਨਹੀਂ ਤੂੰ ਮਸ਼ਕਾਂ ਲਾਇਆ ਸੈਂਕੜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨਸਲ ਲਾਸ਼ਾ ਨਹੀਂ ਦਿੱਤੀਆ ਅਲੀ ਯਾਦਵੇ ਔਤਰੀ ਕੌਮ ਜਿਹੜੇ ਆਇਨ ਤੇ ਤੁਰ ਗਏ ਨੇ ਫਸਲੀ ਹਨ ਅਸਲੀ ਦਾ ਕਦਾ ਮਾਰਿਆ ਅਸਲੀ ਦਾ ਖਾਦਾ ਮਾਰ ਗਿਆ ਹੈ 40,000 ਜਨ ਹਮਲੇ ਚ ਜੁੜਿਆ ਕੋਈ ਤਲਵਾਰ ਅਲੀ ਨਹੀਂ ਚਾਹੀ ਕੋਈ ਨੇਜ਼ਾ ਨਹੀਂ ਚਾਹਿਆ ਗਜ਼ਬ ਦੀ ਅੱਖ ਵੇ ਬਿਜਲੀ ਏ ਚਸ਼ਮੇ ਅਲੀ ਦੀ ਤਾਬ ਨ ਲਾ ਕੇ ਖੂਹ ਦੀ ਤਾਹ ਚਗਾਏ ਸਲਮਾਨ ਅਲੀ ਆਦੇ ਸਲਮਾਨ ਡੋਲ ਦੇ ਹੁਣ ਜ਼ਰਾ ਬੁਲੰਦ ਹੋਈ ਅਲੀ ਡੋਲ ਪਾਇਆ ਜਿੰਨਾ ਰੱਸੀ ਕੱਟੀ ਸਲਮਾਨ ਆਦੇ ਸੋਹਣਾ ਸਹੀ ਨਰਮੀਆਂ ਜੋ ਵਰਤਦਾ ਖੜੇ ਜਿੰਦੇ ਪੁੱਤਰ ਅਲੀ ਆਦੇ ਦੂਸਰਾ ਦੇ ਜਿਹੜਾ ਦੂਸਰਾ ਡੋਲ ਆਏ ਅਲੀ ਮੁੜ ਪਾਇਆ ਜਿੰਨਾ ਮੁੜ ਰੱਸੀ ਕੱਟੀ ਸੱਚ ਪੜਾ ਸਲਮਾਨ ਆਦੇ ਸੋਹਣਾ ਤੇਰੇ ਪਾਣੀ ਭਰਨ ਦੀ ਨੀਅਤ ਨਹੀਂ ਇਤਨੇ ਤੱਕ ਅਲਵੀ ਜਲਾਲ ਦਾ ਖੂਨ ਅਲੀ ਦੀ ਫਲਕ ਜਬੀਨ ਸਿਬਗਤੁੱਲਾ ਦੀ ਸੁਰਖੀ ਬਣ ਕੇ ਰੰਗਤ ਮਾਰਿਆ ਇਹ ਕਵਾ ਨਾਰੇ ਦਾ ਜ਼ਲਜ਼ਲਾ ਆਵੇ ਨਾ ਮੈਂ ਫਿਕਰ ਆਖਾ ਤੀਸਰਾ ਡੋਲ ਦੇ ਡੋਲ ਕੇ ਡੋਲ ਕੋ ਮੌਲਾ ਹੱਥ ਚ ਪਾਇਆ ਖੂਹ ਚ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਹੁਜਤ ਤਮਾਮ ਹੋ ਗਈ ਅਗਰ ਹੁਣ ਮੇਰੇ ਡੋਲ ਨਾਲ ਹਰਕਤ ਹੋਈ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾ ਕੇ ਛੁੜੇ ਸਾ ਦੀਨ ਸਿਖਾ ਕੇ ਛੁੜੇ ਸਾ ਖੂਹ ਚ ਆ ਕੇ ਦੱਸੇ ਸਾ ਅਲੀ ਮਾਇਆ ਜਿੰਨਾ ਰੱਸੀ ਕੱਟੀ ਮਾਹੌਲ ਤੋਂ ਬੇਨਿਆਜ਼ ਸੀ ਕਿ ਤਾਹ ਚਾਹ ਚ ਅੱਲਾ ਦੇ ਸ਼ੇਰ ਜੰਪ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਉਹ ਇੱਕ ਹਮਲਾ ਦੱਸੋ ਹਰ ਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਪੂਰੀ ਕਰ ਦੀ ਇੱਕ ਘੰਟਾ ਚੁੱਪ ਸੰਨਾਟਾ ਸਕੂਤ ਮਾਸ਼ਰ ਜਮੂਦ ਮਰਗ
چیڑی نہ چوکی سلمان آدھے نصیب دشمنا تیرہ لکھ جنہ علی حکا دوڑیا نبی نو اطلاع کرا کچھ ہور ہو گئی ہے سول میں قدم تے آیا کارے بارے تاریخ دے کہ میں راستی جو آواز آئی اللہ اکبر جنبش ذرب تکبیر علی نالا ایوان پیر علم حلگا ونجا سلمان ولیا آدھے جیندہ تہے مصروف یہ لے خود نیڑے آئے علی دی شرر بار خونخار تلوار دے جھڑکا خود بیر سوئی جل لگے تیر دے پپلا دے ہندر تو اوڑ اوڑ کے لکھا جنہ دے سیر بہرہ من لگے سلمان آدھے پل پل مار مدد دے سرگنن راضی ہے موالی آؤ راضی ہو یہ لیتری جہاں ملالی دا شروع تا ہے چار گھٹے جن شکلہ زرد دید ختم ہاتھ کم دن موت دا سایا علی دے قدمے تے متھا ٹیک کے نالین پھت کے آدن مارن دی منت منی یا بخشانی جان دے صلی اللہ محمد مالنا علی آدان دی کام آ شیطان دی نسا میں انتقام تے جڑ جاؤں اللہ دے جلال دا دوسرا نام علی عطا تے جڑ جاؤں بعد اللہ تے نبی دے میں زیاں بخشانا لا جمعیا نہیں یا علی میرا وارث میرا مالک میرا مشکر کشا نبیان دا ناصر میں تیرے در دا بھکاری پکی جنہ کنے کلمہ پڑھا منا اور شائع ہے جنن تھی پیوا تھا یہی گت گیا کان صاحب آئندہ بڑے مضمون آدھا خیال رکھنا محرم مدد کو یار بچہ پڑھ گئے میں ہی پڑھ گئے پہلی شہادت حسین پہلا کربلا دے مشن دا شہید کربلا شہید تھا سجن نال ہم ایندی جگ بیکھا نالا کوئی بابا شہادت چار جوان مکہ تک حسین دنا عباس علی محمد انفیہ دا پیو دا جلال مسلم بن عقیل دا چاچے علی دا جلال چوتھا ہے سجاد درد اے جو ہاتھ ملین دے مر گئے
کوفے حسین اپنا جلے مکے چ حسین آ کے احرام پٹ پہلی دفعہ عباس او ملک دا بڑا سونا نالا 32 سال پہلی دفعہ عباس حسین دا منہ دیکھے آدھے آج آٹھے کل نموے پرسوں عید زینب نالے بچے دال ساڈا آبائی وطن خیمے کیوں پٹا ترا چار پوتر ام البنین دے تڑے نال ترائے پہاڑ نے ایک پہاڑ تے میرا بھرا کھڑ دے درے تے میں عباس کھڑ دا کائنات کو آنکھ الٹا وے تیرا دشمن مکے دا سی جنگل چ زینب کو عید نہ کرا امام زین جواب نہیں دیتا زینب دے خیمے لگائے بھین زینب آج غازی مدو باب علی دی کار بیکھے نان نال ایک علی ہوندا میرے نال چار میرے تو ظلم دے بدل گچڑے میں کیڑے کیڑے کو روکے بی بی آدھیے سلاح میں دے دیا سگرا کلیے محمد بھرا کو مدینے بھی مسلم کو پھٹ اور گئے عباس دی زامن میں سجاد پتری آپ سنبھال خیمے دے باہر ہوں جو غازی سردا کھڑا پگ چلا ہائیے آ کے زینب دے پیرے تے رکھ کے آ دے جا نال لائی جلو میں چپ ہو جاتا نال رلائی جل میں چپ راسا تھکا تا رہن بیٹھا ڈر گیا نان دے شہری چوکڑی مسلم او جوانی مارے اوکھی شہادت شہادت جلے مکے دے باہر گئے رکیہ بندہ بھیجے والا جلے والا ہے 7 سال دا بڑا ہے 3.5 سال دا چھوٹا ہے آدھے چاچے دے دور چگایا سے بچڑے نال رلائی بانج دکھ سکھے پردیس ویدا پائے آج شاہی نہیں ساڑی غربت مسلم آدھے چھوٹے پوتر انہی کول رکھ آدھی جن تو گیوں اڈے بچڑے گئے آ گئے ہن ہے تیار ہیوی قیامت ہن ہے تیار بچڑے جیمنی خانی بے نور بد گھر مہمان تھا ہے تریجی رات کلا تھی کوفہ باغی تھی گئے رات دا بیل آئے میں کیا پڑھا یا حسین یا محمد یا علی یا بطول سارا نقصان تیرا ہے مڈی گواہی دیو سارا مڈی گواہی دیوی چھوٹے بچڑے کو موڑے تے سر رکھی بدے
ਵੱਡੇ ਦਾ ਅੰਗਲ ਪਕੜੀ ਵੱਧੇ ਜੈਦੇ ਦਰ ਤੇ ਵੈਦੇ ਬੂਹਾ ਬੱਲੇ ਦੇ ਜਾ ਮੁਸਲਿਮ ਜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਮੇਰੀ ਬੀਬੀ ਬਦੌਲ ਤੁਹਾਡੀ ਪਹਿਲੀ ਕੁਰਬਾਨੀ ਹੈ ਮਰਹਬਾ ਕੜਾਈ ਨਾ ਥੱਕਾ ਡਾਲਾ ਮਰਹਬਾ ਮੁਲਕ ਦਾ ਵੱਡਾ ਤੁਰਾ ਡਾਲਾ ਕਾਜ਼ੀ ਸ਼ੁਰਾਹ ਦੇ ਦਰ ਤੇ ਆਇਆ ਮਾਤਮ ਕਰਨ ਵਾਲਾ ਉਹ ਚਿੱਟੀ ਜਾੜੀ ਵਾਲਾ ਬਜ਼ੁਰਗਾ ਉਹ ਕੁਆ ਦੇ ਪਰਦੇ ਛੱਡਦੀ ਜੋੜੀ ਏ ਮੇਰੇ ਨਾਲ ਤੇ ਜਿਹੜੀ ਬਣਸੀ ਅੱਜ ਰਾਤ ਟਿਕਾ ਚਾ ਤੂੰ ਮੇਰੇ ਚਾਚੇ ਦਾ ਮੁਰੀਦ ਦੰਮੀ ਮੇਰੇ ਕੂਫੇ ਦੇ ਬਾਹਰ ਜਾ ਪੁੱਛਾ ਮੈਂ ਜੀ ਦਿਨ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਵੰਡ ਮਿਲ ਸੈਨ ਸੈਯਦ ਗਾਏ ਰੋਟੀ ਦੇ ਨਾਈ ਆਦੇ ਭੁੱਖ
ਪਾਣੀ ਲੈ ਆਈਏ ਤ੍ਰੇਹ ਨਹੀਂ। ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਸਹਿਦੇ ਦੀ ਗੁਰਬਤ ਕੇ ਤੋੜੀ ਵੇਖ ਧੰਮੀ ਧੰਮੀ ਏ ਹੁਣ ਹੈ ਤਿਆਰ ਇਹ ਬਣੇ ਅਸ਼ਾ ਸਕੂਫੀ ਇਹ ਪੰਦਰਾਂ ਸੌ ਦਾ ਲਸ਼ਕਰ ਹੁਣ ਯਾਰ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਕੱਲਾ ਮੁਸਲਿਮ ਟੁੱਟ ਪਾਏ ਸੇਜਨਾ ਚੜਿਆ ਪੰਦਰਾਂ ਹਜ਼ਾਰ ਲਾਸ਼ ਪਈ ਏ ਪੰਦਰਾਂ ਹਜ਼ਾਰ ਵੀ ਆਏ ਮੁਸਲਿਮ ਕਤਲ ਕੀਤੇ ਜੰਗ ਵੇਖਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨੀ ਕਹੀ ਵੇਲੇ ਬਤੂਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਏ ਅੱਜ ਕਾਜ਼ੀ ਹੋਇਆ ਮਰਹਬਾ ਕਰਬਲਾ ਦੀ ਦੁਆ ਦਾ ਜੰਮਿਆ ਹੋਇਆ ਮਰਹਬਾ ਜ਼ੈਨਬ ਦੀ ਹਜੂ ਦੀ ਪੈਦਾਵਾਰ ਥੱਕਾ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠਾ ਸੱਚ ਪੜ੍ਹਾ ਮੈਂ ਕੋ ਦੱਸੋ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਾ ਮੈਂ ਕੋ ਦੱਸੋ ਦਿਲਾ ਜੰਗ ਛੜਾ ਮੈਂ ਕੋ ਦੱਸੋ ਕੱਤੀ ਆਲੇ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਾ ਭਰੇ ਹੋਇਆ ਗਾਰੇ ਦੇ ਥਾਲ ਕਮੀਨੇ ਔਰਤਾਂ ਮੁਸਲਮ ਚ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਇੱਕ ਪੱਥਰ ਲੱਗੇ ਮੁਸਲਿਮ ਛਣ ਹਜ਼ਾਰ ਤਲਵਾਰ ਟੁੱਟ ਗਈ ਏ ਪਿੱਛੇ ਬਤੂਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਵੱਲੀ ਵੈਂਦੀ ਆ ਮਜਲਿਸ ਦਾ ਬਸ ਕਰਾ ਅਗੋ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਵਾਰ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰੋ ਮੇਰੇ ਮਵਾਲੀ ਗੱਲ ਕਰੋ ਪੜ੍ਹਨੇ ਗੱਲ ਕਰੋ ਮੇਰੇ ਨਾਲ ਹੁਣ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਵਾਰ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰੋ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੋ ਅਗਲੇ ਪਿਛਲੇ ਮੈਂ ਪੜ੍ਹਨੇ ਮੁਸਲਿਮ ਨੂੰ ਇੰਜ ਕੈਦ ਕੀ ਗਿਆਰਾਂ ਹਜ਼ਾਰ ਜ਼ਖਮ ਬਦਨ ਤੇ ਦਰਬਾਰ ਚਲਾਇਆ ਆਦੇ ਕਿਲੇ ਤੇ ਵੰਜੋ ਸ਼ਹੀਦ ਕਰੋ ਆਦੇ ਇੱਕ ਮਿੰਟ ਕਾਗਜ਼ ਦੇ ਕਲਮੀ ਦੇ ਹੁਸੈਨ ਦਾ ਰੁਖ ਕੂਫੇ ਦੋਏ ਮੈਂ ਖਤ ਲਿਖਦਾ ਨਾ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਭੇਣੀ ਹੈ ਨਿਜੇ ਸਦਾ ਨਹੀਂ ਜੋ ਕਫਨ ਨੜੇ ਵੀ ਮੜੀ ਜ਼ਿਲ੍ਹਾ ਵੇਚ ਕੇ ਦੇ ਕਿਬਲਾ ਪਰੋ ਕਿਆ ਗਾਲ ਮੰਦਲ ਜ਼ਿਬਾਲਾ ਤੇ ਰਾਤ ਆ ਬਣੀ ਅਖਬਾਰਾਂ ਦੇ ਬਾਬਾ ਮੈਡਾ ਫੁੱਫੀਆਂ ਥੱਕ ਪਏ ਰਾਜ਼ੀ ਕੁਆ ਦੇ ਖੈਮੇ ਲਾ ਖੈਮੇ ਲੱਗਦੇ ਪਏ ਅਕਬਰ ਕੁਆ ਦੇ ਕੂਫੇ ਦੇ ਰਾਤ ਕੁਰਸੀ ਵਿਛਾ ਦੇ ਰਾਜ਼ੀ ਇਹਤਿਆਤ ਕਰੇ ਜੰਗਲ ਸ਼ੇਰ ਦਾ ਗੂੰਜਨ ਜਲ ਗਾਜ਼ੀ ਪਹਿਲੇ ਚੱਕਰ ਤੇ ਆਏ ਕੋਈ ਬੈਠੇ ਹੋ ਇੱਕ ਮੰਜ਼ਲ ਵੱਧ ਵੰਜੇ ਤਾਂ ਮੌਜਦਾ ਹੋ ਸੀ ਹੁਸੈਨ ਦੋ ਵੇਖ ਕਿਸ ਨਾਲੈਨ ਲਹਿ ਗਈ ਜਲ ਡੂੰਜੇ ਚੱਕਰ ਤੇ ਆਏ ਹੁਸੈਨ ਬਟਨ ਖੋਲ ਜਲ ਤ੍ਰੀਜੇ ਚੱਕਰ ਤੇ ਆਏ ਮੁਸਲਮ ਛੱਤ ਤੇ ਆ ਗਿਆ ਦੇ ਮੈਡਾ ਅੱਲਾ ਮੈਂ ਕੋਈ ਇਮਾਮ ਮਿਲਾ ਦੇਖੇ ਤਾਂ ਕੁਰਸੀ ਤੇ ਹੁਸੈਨ ਬੈਠਿਆ ਦੇ ਮੈਡਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਇੰਨਾ ਲਿਲਾ ਭਾਈ ਗਾਜ਼ੀ ਤਲਵਾਰ ਸੱਠੀ ਏ ਆਦੇ ਨਾਮੀ ਦੀਵਾਰ ਮੇਰੀ ਭੈਣ ਨਾਮੀ ਦੀਵਾਰ ਮੈਂ ਘੁੰਮਣੇ ਆਦਨ ਫਿਰਾਸ ਇੰਨਾ ਲੀਲਾ ਕਿਉਂ ਪੜੇ ਉਹ ਸੈਨਾ ਦੇ ਗਾਜ਼ੀ ਹੱਥ ਬੰਦ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਅੱਜ ਦੈਨਬ ਦਾ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕੁਝ ਨਾ ਕਰੇ ਸਾ ਹੁਸੈਨਾ ਦੇ ਅਗਲੀ ਚੋਬੇ ਜਲ ਦੇਦ ਕੀਤੇ ਸਿਰ ਲੱਗ ਗਿਆ ਹੋਏ ਤਲਵਾਰਾ ਬੁਲੰਦ ਆਦੇ ਮਾਦਾ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕੋਕੋ ਫੇ ਪੁਜਾ ਸਈਆ ਦਾਦਾ ਕਿਉਂ ਨੇ ਵੇ ਬਰਦਾਸ ਕੀਤਾ ਆਦੇ ਲੜਨ ਨੇ ਵੇ ਵਦਾ ਸਿਰ ਜਾ ਸੀ ਝੋਲੀ ਜਲੇ ਸਾ ਬੜਾ ਬਾਰੋ ਮਨਾਲਾ ਸਈਆ ਦੇ ਪੇਟ ਕੇ ਆਦੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਕਾਲੇ ਬੁਰਕੇ ਵਾਲੀ ਬੀਬੀ ਏ ਆਦੇ ਲੈ ਆ ਬੜਾ ਮਹਿਮਾਨ ਬਚੜਾ ਹੁਸੈਨ ਦੇ ਮੇਰੀ ਮਾਂ ਹਾਏ ਹਾਏ ਕਮਾਲੇ
بہرہ میں چھوڑے دادی خون چنے یار بس دو میں تھک نہیں گی مومن ہو محرم نیڑے رہتا چار دن کا مہمان ہے بھلو کا حسین چار دن کا مہمان زبا تک کیتے نہیں ہوں میرا ذکر پھٹ دے میں نے کو کی میں ستاوا میں چھت تو لاش زمین ترائے دن لاش پی رہی ہے چایا کہیں نہیں کوئی گل نہیں جی مسلم دی لاش نہ ہوئے تھکے دن میں بیٹھے جو دھیا گئے مسلم جا مامے کنے چڑھ گئے ماما اکبر دا واسطے بھرا ملا میں پردے قربان کرا رو کے حسین آدھے بل ونجو نہ بیکس دو آدھی اکبر دا واسطے ملا دریات دین کی تیس تھکا دا نائے بیٹھا جوڑیے کدھی تے کھڑیے وڈے دے بالے چاہتے چھوٹا ہاتھ بات کے آدھے مارنا سا غریب آئے دل بھجدہ گینا ہما بچڑے دل رکی آئی ہے بڑا کٹھا بھائے چھوٹا رات بیٹھا پھلے دے آلے آلے آدھی عید آگئی ہے دعا مانگو میرا اللہ مجلس قبول قبول میرا اللہ انہیں مامنے درام کر ذرا کھڑے روائے پیچھو والے ذرا کھڑے روائے نماز جب پڑھی دیئے دعا مانگی ذرا کھڑے روائے ذرا کھڑے رہ بھائے ذرا میڈر بھی کھائے جڑے کہہ دی ٹھیک ہے زینب بھائی یہ نہ کو تے مسلم دا سر لٹکا ہویا ہائے کلے کلے دے بوہے دے نال کہ آ گزرن سید آزادیاں دا مسلم دا حسین تے آواز ہے آگ ہے دیاں ماں کنے پوچھ دینا ماں باپے دی آواز نہیں پیچھے دی سجاد ذرا ماں ملا گود کر ایویں چھولی بدا کے آدن ساڈے بھرا کے نگائیں اللہ